إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم هذه هدية في ساحة قدسها سيدتي ومولاتي ومولانا حسين بن علي ومولانا حجة ابن الحسن العسكري عليهم الصلاة والسلام اللهم عرفني نفسك فإنك إن لم تعرفني نفسك لم أعرف نبيك اللهم عرفني نبيك فإنك إن لم تعرفني نبيك لم أعرف حجتك اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفني حجتك زللت عن ديني يا رب محمد وآل محمد أجل فرج قائم آل محمد وصل على محمد وآل محمد اپنے پرسدی قبولیت واسطے سارے صاحبان صلوات پڑھ چھوڑو اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم بالخصوص بانیان دے مرحومین دی بخشش بلندی درجات لاڑی صاحب مرحوم و مغفور دی خوشنودی روح انہاں دے احباب دوستان عزیزان معاونین منتظمین دی خیر و برکت جمی حاضرین دے مرحومین دی بلندی درجات شہداء ملت جعفریہ دی خوشنودی روح اور بارہویں آقا دے جلد ظہور واسطے جتنی دل وچ محبت ہے اتنی صلوات پڑھ چھوڑو اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجہم يا غياث المستغيثين ويا ملجأ العاملين نشكو إليك فقد نبينا وغيبة ولينا وقلة عددنا كثرة عدونا وشدة الفتن بنا وتدهور الزمان وتدهور الزمان علينا صل على محمد اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم والسلام على آل الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم کریم اللہ صدقہ چہار دا معصومین دے پاک ویڑے دا مظلوم امام دے چہلم دے ذکر دی وچھی صفے ازاتے تمام پرسے داران امام دا آیا قبول فرما جیڑے پہنچ گئے ہیں جیڑے پہنچ رہے ہیں جیڑے رستہ چین میڈا اللہ ہی ذکر کو سنن واسطے ہر ایک قدم کو شرف قبولیت عطا فرما جیڑے گھراں چواں دے پین انہاں حویلیاں تے اپنی رحمت دا نزول فرما جتنی دعاواں گھن کے آندے پین انہاں کو قبول فرما میرا اللہ زندگی دا ایہو چیلہم مرن تو پہلے مولا دے پاک حرم مولا کربلا دے وچ نصیب فرما میرا پاک اللہ جیڑے گئے ودن زائرین انہا کو حفظ و آمان نصیب فرما میڈا اللہ پورے ملک دے وچ حسینیاں دی حفاظت فرما یزیدیاں کو تباہ و برباد فرما سنی شیعہ جتنے محبان حسین دین انہا کو حفظ و آمان نصیب فرما سادے وارث دا ظہور جلد فرما علماء حق دے سائقہ مدہم فرما مکتب علی و بطول مکتب تشیع سمجھن اور عمل دی محبت عطا فرما مرن تو پہلے توبہ دی توفیق نصیب فرما چٹیاں داڑیاں لے جتنے آئے بیٹھے انہاں دے سائے بچہ تے قائم و دائم فرما
نوجوان جتنے آئے ودن حسین دے اکبر دا صدقہ انہ دیاں حیاتیاں دراز فرما، اور آج دی پاک مجلس کو سنن واسطے جتنی بی بی آئی ہیں انہاں کو مخدومہ حسین پاک بی بی دی سیرت نصیب فرما، میرا اللہ حاضرین دے مرحومین دیاں قبراں تے اپنی رحمت دا نزول فرما، بالخصوص مرحوم مغفور انہاں آستان دے بانیان اس پرسے دے صفے ادا وچھاون والے لاڑی صاحب مرحوم دے درجے بلند فرما، انہاں دے مقام علی جی نصیب فرما، میرا اللہ اس پاک ذکر دا صدقہ انہاں دی اولاد امجاد دیاں زندگیاں دراز فرما، میرا اللہ دہاڑے قیامت دے تمام آیا کو حاضرین کو بانیان کو بانیان دے مرحومین کو میں عاجز و ناتوان کو دنیا دا جھٹ اوکھا تے بھاویں سوکھا نب ویسی وڈا اوکھا دہاڑے قیامت دا یوم الحساب، میرا اللہ ای لہجے دا صدقہ ای ذکر دا صدقہ، میرا اللہ میں نہیں جاندا کہندی آمین تے کو ڈھیر پسند ہے، سارے زہرات بچڑے حسین دے آزادار آئے بیٹھے، میرا اللہ دنیا دا جھٹ اوکھا سوکھا نب ویسی وڈا اوکھا دن قیامت دا، امین آکھن والیاں کو ڈہاڑے قیامت دے سیداں دی ڈاڈی دی شفاعت نصیب فرما، آمین۔ دعا دی قبولیت نال جتنی محبت ہے اتنی صلوات پڑھ چھوڑو، اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجہم، گھر علی کو آدھے بھئی میں گیا ہاں ڈوت رہے دفعہ آپ پتہ کرن پچھان، لیکن میں کو تھی نہ جھاکا، میری زبان کمب دیئے تے میں روب و جلال دے گوں حوصلہ ہار وینا تے ایم کرنا تو لگی ون، جیڑی گل میں علی تو پوچھنی آئی تے نہ پوچھ سکدا تو وائنا علی دے پاک ویڑے چو پوچھا، تھواری حیاتیاں ونو آ کہتے میں جو ونہ علی دے پاک ویڑے چو تے علی نوت دو اتوال آدھا علی نہ ہو سی کوئی نہ کوئی تو ہو سی، ہوں آکے ہاں ہوں آکے با کہیں دے کولوی پوچھا اللہ دی کائنات دے بیچے وہ ویڑ ہے بھئی جیڑی گل این ویڑے دے بیچ راون والا وڈا ہوئے تے بھاویں چھوٹا جیڑی گلی ایک کر رہے چاہ سارے گلوہ کرینے، بسم اللہ وزدے رہو سلامت رہو وزدے رہو سلامت رہو، اچھا بتا کس وین دی پہیاں تیرے حکم نال تیرے اجازت دے بغیر ونیاں ونیاں کیا ایک قدامی دروازے تو باہر رکھا تا اللہ ہی لانت کرے فرشتے لانت کرے نا یہ علی بھی لانت کرے ہون تیرے حکم نال وین دی پہیاں تو حاکے میں میں رہ آیا ہاں پیچھے تیرے امر کو مان کے وینیاں گئی جو ہے تو پاک ویڑے چلی ٹھیس حسنین شریفین دی پاک اممہ تشریف فرما، بی بی میں اپنے شوہر دے حکم نال آئیاں تو میرا شوہر آدھائی جو ہی گال میں پوچھنی آئی علی دے کولوں تو میں کو پوچھ دے جھاکا تھی نہیں اون کی تھی میں کو میں آئیاں بی بی تھواری خدمتی چھے میں کوشے گال دا جواب تا دے ہو، بی بی فرمائی دی ایک دسا گال جان دی آئی نہیں نہیں جی بھائی نہیں جان دی جان دی آئی اس دی زبانی سائل دی زبانی ہاں بیان کروامنا چان دی آئی جو قیامت دے سج نکلن تک جیڑے جیڑے بھی آسادی کلام کو سنیں انہاں دے دل تے اثر دھیوے، شوہر کیا کھائی بی بی شوہر میں کو بھیجے ہوں کہ وانج پوچھا میں علی دے گل پوچھتا تو میں کو جھاکا تھی نہیں تو وانج تے پوچھا جو اساں تھوڑے شیعہ ہائیں، واہ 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 تے اون دی ضرورت ہی وہاں سے پہے کہ یہ جو دہاڑے قیامت دے تیرے پاک بابے
فرمائے، نبیان دے سلطان فرمائے، حسنین دے نانے فرمائے، اپنی مسجد جبائے کے فرمائے، بندے سارے سن دے ہیں، میں دے شوہر ہی سن آئے، اوہ سا کہہ دی آڑ قیامت دے نجات دی زمانت تے گرنٹی صرف اہلی دے شیعہ واسطے، بسم اللہ نہیں پاتیاں وینیاں تا نو، علامتاں نہیں پاتیاں وینیاں تا رشوت دے کے شیعہ نو بن سکدے، بی بی فرمائی دی علامت پانچ، پہلی علامت 24 گھنٹوں دے وچ 51 رکعت پڑھنی ہے، کہیں کہیں بندے جی تو کانڈ وہی لگتی ہے، بسم اللہ ہنستے رہو، 51 بڑا سارا ہنسا ہے، لیکن جے نہ امام ایک رات 1000 رکعت پڑھ دو وے ہوں دی 51 تے تاک ہی نہیں پاؤندی، آکھے نا 51 تا انہاں نال اے وی آکھے 51 سن کے تھکے نہیں، انہاں 51 دے وچ کیٹیگری ہیں، کچھ ضروری ہیں لازمی تے کچھ لازمی کوئی نہیں، جیڑیاں لازمی نہیں او ہیں 34، جیڑیاں لازمی ہیں او ہیں 17، 34 نہیں پڑھ سکدا تا نہ پڑھ، 17 تا پڑھ، دوجی علامت ہے جیڑیاں چھپاتیاں نمازاں، کچھ چھپاتیاں نا تے کچھ جاری، ساڈے بھرا اہل سنت تو 5 دفعہ مسیت وچ وینے، اساں وینے 3 دفعہ آئے لیکن پڑھدے 5 آئے، اپنا تے اساں کو کاوڑی وڈی چڑھ دی ہے بھئی یار، او 5 دفعہ وینے آندے کڑے تو 3 دفعہ نہیں آوائیں سکدا، ہاں سارا دل تو ہی ویسے جی تے کوئی 5 دفعہ ونجنا پو گیا، انہیں رعایت دیتی پیشی دی گری کٹی پڑھ دیں تو ٹھیک ہے اصا قبول کرا چھوڑے سو، نماشا کفتاں اکٹھیاں پڑھ دیں پڑھ تو تے قبول اصا کرا چھوڑے سو، ہوں رعایت کا یہ مانا تو نہیں جو بندہ اصل مسیت کو تھانا سمجھی ودا ہو، اچھا جیڑی چپاتی ہیں جو بسم اللہ اچھی پاٹھ کیوں این واسطے جو تم اپنے آپ کو ڈسا میں شیخان دے دردہ غلام نہ میں سیدان دے دردہ غلام، سیدان کے قرآن دی ہر صورت دے ابتدا اچ بسم اللہ ہے، جدہ قرآن دے کلام اچ بسم اللہ ہے تیری نماز دی صورت اچ بسم اللہ ہے، بی بی فرمائیے تری جی او تے سجدہ دری تے نہیں کرنا، کپڑے تے نہیں کرنا، امب امبرو دے انہاں تے نہیں کرنا، جے رشے کھادی ویندی ہے یا پاتی ویندی ہے، خوراک ہے یا لباس ہے یا اون دے وچ کم آندی ہے اون تے سجدہ نہیں کرنا، کس تے کراں، مٹی تے کر، پتھر تے کر، اے تو کر سکنا، اچھا تے مٹیاں دے وچوں پاک مٹی گولے تے پاک مٹیاں دے وچوں ودھیا، فرمائے نو خاک شفا ہے، خاک شفا جے زندگی جے تے جے بچ پاچا تیری مدد کرے سی، مر گئی ہیں قبر چ رکھا چا تیری مدد کرے سی، کہیں بندے دا ایمان ہائی نا، عقیدہ جتنا ہوئے بندہ اتنا کریں دا ہے، اس کہ یار مار و جانا میرے بھائی کام کرائے نہ کرائے ہیک کرائے کیڑا، انہاں کے ہنوت تھی نا کفور دے نال، انہاں جائیں تے جیریاں سجدے دی حالت زمین تے لگ دیئے، اوہ ان 7 دو ہتھیلیاں دو گوڑے
ਦੂ ਪੈਰਾਂ ਦੇ ਅੰਗੂਠੇ ਛੀ ਹੀਕ ਪਹਿਚਾਨੀ ਸੱਤ ਉਹ ਕਹੀ ਤਾਂ ਕਫੂਰ ਦਾ ਹਨੂਤ ਹੀ ਕਰਾਏ ਤੇ ਖਾ ਕੇ ਸ਼ਿਫਾ ਦਾ ਹਨੂਤ ਹੀ ਕਰਾਏ ਕਿਉਂ ਉਹ ਕਹੇ ਯਾਰ ਇਹ ਵਾਸਤੇ ਜੋ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਖੇੜੀ ਉਹ ਕਹੇ ਮੇਰੀ ਨਹੀਂ ਨਿਭਦੀ ਜਦਾਂ ਮੈਂ ਮਰ ਵਾਂ ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੇ ਲਵਾਏ ਖਾਕ ਕਰ ਬਲ ਦੀ ਜਦਾਂ ਮੈਂ ਮਰ ਵਾਂ ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੇ ਲਵਾਏ ਖਾਕ ਵਲਾ ਚਪੜਦਾ ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੇ ਲਵਾਏ ਖਾਕ ਕਰ ਬਲ ਦੀ ਕਿਉਂ ਅਦਈ ਹੋ ਤਾਂ ਇੱਕ ਬਹਾਨਾ ਹੈ ਖੁਦਾ ਕੋ ਮੂੰਹ ਦਿਖਾ ਮਰਦਾ ਤਖਤੋਂ ਫਿਲ ਜਮੀਨ ਸੱਜੇ ਹੱਥ ਚ ਅੰਗੂਠੀ ਹੋਵੇ ਇਹ ਅਲਾਮਤ ਹੈ ਤੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਨਗੀਨਾ ਕਿਹੜਾ ਹੋਵੇ ਫਰਮਾਇਨ ਅਕੀਕ ਹੋਵੇ ਤੇ ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਫਰਮਾਇਨ ਪੱਥਰਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਪੱਥਰ ਜੈ ਮੇਰੇ ਬਖਤ ਤੇ ਸ਼ਾਹ ਮੇਰੇ ਹਾਕਮ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਦਾ ਇਕਰਾਰ ਕੀਤਾ ਹੈ ਉਹ ਇਹੋ ਹਕੀਕ ਆਈ ਵਿਲਾਇਤ ਦਾ ਇਕਰਾਰ ਚੱਕਰ ਰਹੇ ਤਹਕੀਕ ਬਣ ਵੈਂਦਾ ਹੈ ਇਨਸਾਨ ਵਿਲਾਇਤ ਦਾ ਇਕਰਾਰ ਚੱਕਰ ਰਹੇ ਤਾਂ ਸੁਲੇਮਾਨ ਬਣ ਵੈਂਦਾ ਹੈ ਚਾਰ ਪੰਜਵੀਂ ਤੇ ਛੇਕੜੀ ਵਜ਼ਿਆਰਤ ਉਲ ਅਰਬਈਨ ਜੇ ਵੀ ਸਫ਼ਰ ਦਰੀ ਥੀ ਵੇ ਉਹ ਕਰਬਲਾ ਚ ਵਜੇ ਮੇਰੇ ਬਚੜੇ ਹੁਸੈਨ ਦੀ ਸਵਾਰੀ ਕਰੇ ਕਦਾ ਵੀ ਸਫ਼ਰ ਇਹ ਜਿਹੜਾ ਕੱਲ੍ਹ ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ ਠੀਕ ਹੈ ਜੀ ਜਿਹੜਾ ਕੱਲ੍ਹ ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ ਵੀ ਸਫ਼ਰ ਵਾਲਾ ਇਹ ਵੀ ਸਫ਼ਰ ਵਾਲੇ ਦਿਨ ਦੇ ਵਿੱਚ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮਿਹਰਬਾਨੀ ਯਾਤੀਆਂ ਹੁਣ ਜਗਤ ਜੀ ਵੀ ਸਫ਼ਰ ਵਾਲੇ ਦੀ ਆਪਣੇ ਸਾਰੇ ਕੰਮ ਛੋੜ ਕੇ ਲਗਾਵੇ ਕਰਬਲਾ ਤੇ ਆ ਕੇ ਮੇਰੀ ਕਬਰ ਤੇ ਹਾਂ ਮੇਰੇ ਬਚੜੇ ਹੁਸੈਨ ਦੀ ਕਬਰ ਤੇ ਇੱਕ ਦਫ਼ਾ ਕੇ ਜਾ ਅਸਲਾਮ ਅਲੈਕ ਯਾ ਅਬਾ ਅਬਦੁੱਲ ਹੁਸੈਨ ਵਾਲਾ ਜੱਦ ਕਵਾ ਬੀਕ ਵਾਲਾ ਉਮ ਕਵਾ ਖੀਕ ਵਾਲਾ ਔਲਾਦਿਲ ਹੁਸੈਨ ਵਾਲਾ ਅਸਹਾਬਿਲ ਹੁਸੈਨ ਵਾਲਾ ਜ਼ੁਰੀਅਤਿਲ ਹੁਸੈਨ ਇਹ ਬੰਦਾ ਮੋਮਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਲਿਖੀ ਚ ਵੈਸੀ ਜੀ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ ਕਰਬਲਾ ਜਿੱਥਾ ਹੀ ਹੈ ਜ਼ੇਰੇ ਆਸਮਾਨ ਖੜ ਕੇ ਕਰਬਲਾ ਦੋ ਮੂੰਹ ਕਰਕੇ ਤੂੰ ਸਿਦਕੇ ਨੀਅਤ ਨਾਲ ਇੱਕ ਸਲਾਮ ਪੜ੍ਹ ਚਾ ਤੇਰੀ ਚਹਿਲਮ ਦੀ ਜ਼ਵਾਰੀ ਲਿਖੀ ਵੈਸੀ ਜ਼ਿਆਰਤ ਆਸ਼ੂਰ ਜ਼ਿਆਰਤ ਵਾਰਿਸ ਜ਼ਿਆਰਤ ਅਰਬਈਨ ਇਹ ਮਾਮੂਲੀ ਅਮਲ ਨਹੀਂ ਹੈ ਜੀ ਹਾ ਜਾਫਰ ਹੱਦਾਦ ਦੀ ਬੀਵੀ ਉਹ ਕੰਮ ਕਰੇਂਦੀ ਆਈ ਜਦੋਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰੀਏ ਮਫਾਤੀਉਲ ਜਨਾਨ ਚ ਲਿਖਿਆ ਪਿਆ ਜੁਮਲਾ ਮਫਾਤੀਉਲ ਜਨਾਨ ਚ ਆਲਮੇ ਰੋਇਆ ਦੇ ਵਿੱਚ ਅਲੀ ਯਜ਼ਦੀ ਆਪਣੇ ਦੋਸਤ ਕੋ ਆਦਾ ਪੂਰਾ ਮਹੀਨਾ ਅਜ਼ਾਬ ਵਿੱਚ ਪਾਬੰਦਾ ਸੇ ਜਿਹੜੇ ਦੀ ਜਾਫਰ ਹੱਦਾਦ ਦੀ ਬੀਵੀ ਫੌਤ ਥਈ ਹੈ ਉਹ ਕੋ ਗੁਸਲ ਕਫਨ ਵਦਾ ਮਿਲਦਾ ਆਈ ਤ੍ਰੈ ਦਫ਼ਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਕਬਰਿਸਤਾਨ ਵਿੱਚ ਆਏ ਯਜ਼ਦ ਈਰਾਨ ਦਾ ਸ਼ਹਿਰ ਹੈ ਕਰਬਲਾ ਹੁਸੈਨ ਦਾ ਸ਼ਹਿਰ ਹੈ ਇਹ ਯਜ਼ਦ ਚ ਫੌਤ ਥਈ ਹੈ ਗੁਸਲ ਕਫਨ ਹਵੇਲੀ ਚ ਮਿਲਦਾ ਪਿਆ
مزدور تے ہمسائے تے رشتہ دار قبرستان وچ قبر کھٹے دے پین. علی یزدی آدا ہے ساڈے اتنے عذاباں دا پیا آئی اسے قبرستان وچ اساں ڈٹھا ترے دفعہ قبر کھٹیندی جا تے اکبر دا بابا حسین آئے ایک دفعہ ہی آئے والگے دوجی دفعہ ہی آئے والگے. ہاں کو پتا ہے جعفر حداد دی بیوی دی قبر ہے اج فوت تھی ہوندا جنازہ پڑی سی تے تھائی میت آسی جلے تریجی دفعہ میت ہوندی قبرستان وچ پہنچئے تریجی دفعہ حسین آئے تے حسین قبرستان وچ کھڑو کے تے آکھے جو ای قبرستان تو عذاب کو ہٹا چھوڑو اے جیڑی مرن والی مستور ہے عام نہیں چونکہ ایندی قبر ہی قبرستان وچ بندی پئی ہے بس جے ہن تائیں عذاب آئے آئے اج تو بعد ای تو ہٹا چھوڑو. محمد یزدی جو عالم رویا چوٹ ہے تے لگ گئے سیدھا وان کے پتہ کیتے بھائی تھا وہ جعفر حداد دا کتا ہے گھر وان پتہ کیتے نے وہ پھوڑی تے بیٹھا ہے وہ کو آتے تھوڑی بیوی فوت تھی ان کے ہاں جی آج تا تری جھا دیئے تری جھا دیئے فوت تھی ہے وہاں کہتے نسا تیری بیوی کام کیڑا کرے دی آئی مجلس پڑھ دی آئی وہاں کہ نہیں سن دے آسے اچھا مجلس کرائیں دے وہاں کہ نہیں جی سارے کلو اتنے پیسے کتان جو صاحب کراؤں ماں وہاں کہ زواری کی تھی ہے وہاں کہ نہیں جی سکھ دی رہی آئی وہاں جنائی سکی وہاں کہ نہ مجلس پڑھ دی آئی نہ مجلس کرائیں دے آئے نہ زواری کی تھی آس وہ تک بھی ایڈی خوش نصیب ہے جو ہوں دا میت قبرستان اچھ پہنچائے تا ترائے دفعہ اکبر دا بابا قبرستان اچھائے کام کیڑا کریں دی آئی وہاں کہ بیہ میں کو پتہ کوئی نہیں گئے جمعہ علی رات تھی دی آئی نا بالا شالا کو روٹی شوٹی کھوا کے نماز سماز پڑھ کے فارغ تھی کہ چھاتے چڑھوئے دی آئی کربلا آلے پاسے مون کر کے آدھی آئی السلام علیکہ یا ابا عبداللہ الحسین اللہ دی ذات پا کو سلامت رکھے چودہ دا صدقہ بہرحال عظمت جو صدق نیت نال تیرے دل دے جو محبت آگئی ہے حسین دی تو انہاں دا فرمان ہی تے کو نہ بھول سی انہاں دی سیرت ہی تے کو نہ بھول سی آج حسینی جتنے کستے پہنی محبت ہے حسین اچ کستے پہن تیجی محبت اچ حسین اچ کسنا تیں پسند کر گئی دیتا وقت سیرت حسین اچھ عملی کر کے دکھا حسین نمازیاں دا امام آئی زہرہ دی دی بھاویں جتنی اوکھی تھی یہ نا وال والا پڑا پردہ یاد کر کے رون دی رہی ہے جیڑی جاتے رشا تھی ویا عباس بھرا کو حق کا لے دی آئی آدھی آئی میرے پردہ نظامن بھرا راشی ڈھیر تھی گئے تھے میں دی جادہ رکھوئے دی کربلا سوکھی آوی شام اوکھی آوی بھیرا دا مقابلہ مردہ نال آئی آپ ہی مرد آئی اللہ سا بھین ہائی علی دی دھی مقابلہ بے حیامہ نال آئی بھیرا دی مقتل آوی کھلی فضا بھیڑ دی مقتل آئی سوڑیاں گلیاں تیرے تو بچہ کوئی مانا آندھا ہے مقتل ہوں جا کو آدھن یہ تا کوئی قتل تھی وے کربلا علی دی پتر قتل تھا ہے شام جیلی دیاں دیاں قتل تھی ہیں روحانیت بڑھ گئی ہے نا اللہ سن یہ روحانیت اوکھی ہوں دیئے جل روحانیت تیار تھی ونجھے پیچھے آنکھ دا وسن مشکل نہیں ہوں دا ہیں بھیرا دی مقتل کربلا بھیڑ دی مقتل شام بھیرا دی مقتل کھلی فضا بھیڑ دی مقتل سوڑی انگلیاں بھیرا دی قاتل 3000 بھیڑ دی قاتل 500000 بغیرات اچھا رڑی جو تُسا پرسا دے منا ہے میں تو پہلے دعا منگی مولا اے نہ کوئی ہو چیلم کربلا چھ دکھا جیڑی اتنا روندے بیٹھے اللہ جانے کربلا آجتا ہے جھولیاں بھرے سن نائے بھیڑ دی مقتل سوڑیاں گلیاں
ਬੇਰਾ ਦੇ ਕਾਤਲ 30,000, ਬੇਣ ਦੇ ਕਾਤਲ 5 ਲੱਖ ਬੇਗੈਰਤ। ਹੁਣ ਆਪ ਅੰਦਾਜ਼ਾ ਲਾ, ਜਿਹੜੇ ਸ਼ਹਿਰ 'ਚ 5 ਲੱਖ ਦੀ ਜਮੀਅਤ ਆ ਵਾਂਗੇ, 5 ਲੱਖ ਦਾ ਹਜੂਮ ਆ ਵਾਂਗੇ, ਆਪ ਅੰਦਾਜ਼ਾ ਲਾ, ਉਹਦੀਆਂ ਗਲੀਆਂ ਖਾਲੀ ਪਈਆਂ ਹੋ ਸਨ, ਬਾਜ਼ਾਰ ਖਾਲੀ ਪਏ ਹੋ ਸਨ, ਘਰ ਖਾਲੀ ਪਏ ਹੋ ਸਨ। ਇਸ ਵਾਸਤੇ ਆਦੇ ਹਨ, ਗਲੀਆਂ ਹੀ ਭਰੀਆਂ ਹੋਈਆਂ ਅਤੇ ਛੱਤਾਂ ਹੀ ਭਰੀਆਂ ਹੋਈਆਂ। ਵੀ ਲਫ਼ਜ਼ ਆਖਾਂ, ਇਹ ਜੇ ਰੱਡੀ ਉਭਰੈ ਨਾ ਅਤੇ ਵੰਜ ਲਾਸੀ, ਇਹ 4 ਪਾਰਾਂ ਦਾ, ਇੱਕ ਪੌਰ ਹੁੰਦਾ 3 ਘੰਟਿਆਂ ਦਾ, ਪਹਿਲਾ ਪੌਰ 3 ਘੰਟੇ, ਦੂਜਾ ਪੌਰ 6 ਘੰਟੇ, ਤੀਜਾ ਪੌਰ 9 ਘੰਟੇ, ਚੌਥਾ ਪੌਰ 12 ਘੰਟੇ, ਬਿਰਾ ਦਿਹਾਨੀ 6 ਘੰਟੇ। ਪਹਿਲੇ ਪੌਰ ਕੋਈ ਕੱਢ ਛੋੜ ਅਤੇ ਦੀਗਰ ਵਾਲੇ 6 ਘੜੇ ਪੌਰ ਕੋਈ ਕੱਢ ਛੋੜ, ਜੋ 6 ਘੜ ਵਾਲੇ ਦੇ ਦੀਗਰ ਵਾਲੇ ਚੌਥੇ ਪੌਰ ਦੇ ਵਿੱਚ ਬਿਰਾ ਦੀ ਕਰਬਲਾ ਪੂਰੀ ਥੀ ਗਈ ਆ, ਭੇਣ ਦਾ ਭੰਦ ਸ਼ੁਰੂ ਥੀ ਗਿਆ ਹੈ। ਹੈ ਨਿਕਲ ਗਈ ਹੈ ਨਾ, ਹੈ ਹੈ ਆਈ ਜਿਹੜੀ ਤੇ ਕੋ ਕਬਰ 'ਚ ਛੁੜੇ ਸੀ ਅਤੇ ਨਿਹਾੜੇ ਕਿਆਮਤ ਦੇ ਸ਼ਫਾਅਤ ਹੀ ਕਰੇ ਸੀ। ਮੈਂ ਤਾਂ ਨਹੀਂ ਆਖਿਆ ਜੋ ਹੈ ਕਰੋ, ਇਹ ਸੱਚੀ ਹੈ ਆਈ, ਇਹ ਬਨਾਵਟੀ ਨਾ ਆਈ, ਖੁਸ਼ਾਮਦ ਵਾਲੀ ਨਾ ਆਈ। ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਬਿਰਾ ਕੋ ਲੱਗੇ ਨਹੀਂ 6 ਘੰਟੇ, ਬਿਰਾ ਦੀ ਮਕਤਲ ਕਰਬਲਾ, ਵਹਿਣ ਸੁਣੇ ਨਾ, ਬਿਰਾ ਦੀ ਮਕਤਲ ਕਰਬਲਾ, ਬੇਣ ਦੀ ਮਕਤਲ ਸ਼ਾਮ, ਬਿਰਾ ਕੋ ਕਰਬਲਾ 'ਚ ਲੱਗੇ ਨਹੀਂ 6 ਘੰਟੇ। ਪਹਿਲੇ 3 ਘੰਟੇ ਹੀ ਕੱਢ ਗਏ, ਆਖਰੀ 3 ਘੰਟੇ ਹੀ ਕੱਢ ਗਏ ਨੇ ਆਧੀ ਵਾਲੇ। ਬਤੂਲ ਦਾ ਚੰਮਾ ਨਾ ਦੂ ਪਹਾੜਾਂ 'ਚ ਲੁੱਟਾ ਹੈ, ਜਿਹਨੇ ਸਮਝਾ ਤਾਂ ਵਾਲਾ ਦਾ 71 ਜਨਾਜ਼ੇ ਚਾਹੀਦਾ ਰਹੀ ਹੈ ਅਤੇ ਚਵਾਈਂਦਾ ਰਹੀ ਹੈ 6 ਘੰਟਿਆਂ 'ਚ, ਬਿਰਾ ਦਿਆ ਨਹੀਂ 6 ਘੰਟੇ, ਭੇਣ ਦਿਆ ਨਹੀਂ 9 ਘੰਟੇ। ਬਾਬੂ ਸਾਧ ਤੇ ਵੰਜ ਕੇ ਰੁਕੀਏ 3 ਦਿਨ 3 ਰਾਤੀ, ਬਿਰਾ ਦੇ ਯਤੀਮਾਂ ਦੇ ਰੱਲੇ ਵੱਡੀ ਔਖੀ ਰੁਕੀਏ। ਜਿਹੜੇ ਚੌਥਾ ਦੀ ਉਭਰੇ ਨਾ, ਚੌਥਾ ਦੀ ਬਾਜ਼ਾਰ ਸ਼ੁਰੂ ਥੀ ਹੈ, ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਤੁਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਸੀ, ਵਜਣਾ ਸ ਮਸਜਿਦ ਬਨੀ ਉਮਈਆ, ਜੇ ਕੋ ਦਰਬਾਰ ਯਜ਼ੀਦ ਆ ਦਿਨ ਦੀ ਉਭਰਦੇ ਲਈ ਟੁਰੀਏ, ਠੁੱਲੀ ਦੀ ਕੇਰੇ ਲਈ ਪਹੁੰਚੀਏ। ਇਹ ਹੈ ਉਹਨਾਂ ਦੀ ਨਿਕਲੀਏ ਜਿਹੜੇ ਜ਼ਵਾਰੇ ਨ, ਜਿਹੜੇ ਗਏ ਬੈਠੇ ਨੇ, ਬੈਸ਼ੋ ਦੇ ਪਰੇਸ਼ਾਨ ਬੈਠੇ ਨੇ ਸਾਰੇ, ਬੈ ਸਾਰੇ ਪਰੇਸ਼ਾਨ ਬੈਠੇ ਨੇ ਵੀ ਇਹ ਹੈ ਕਿਉਂ ਨਿਕਲੀ। ਮੈਂ ਦੱਸੈਨਾ ਇਹ ਬਾਬੂ ਸਾਧ ਜਿੱਥੋਂ ਦੀ ਉਭਰਦੇ ਲੈ ਟੁਰੀਏ ਅਤੇ ਮਸਜਿਦ ਬਨੀ ਉਮਈਆ ਜਿੱਥੇ ਠੁੱਲੀ ਦੀ ਗਿਰੇ ਲੈ ਪਹੁੰਚੀਏ। ਮੈਂ ਗਈਆਂ 4 ਦਫ਼ਾ, ਬਹਿ ਗਏ ਉਸ ਜ਼ਾਇਰੀਨ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਗਏ, ਅੱਲਾ ਵਾਂਝ ਦਿਖਾਵੇ ਉਹਨਾਂ ਕੋ। ਇਹ ਟੋਟਲੀ ਸਫ਼ਰ ਬਣਦਾ ਹੈ 3.5 ਜਾਂ 4 ਮਿੰਟਾਂ ਦਾ, 3.5 ਜਾਂ ਕਈ ਜ਼ਾਇਰੀਨ ਹਨ ਜਿਹਨਾਂ ਮੈਂ ਕੋ ਆਖਿਆ ਜਵਾਦ ਸਾਹਿਬ ਸਾਕੂ 7 ਮਿੰਟ ਲੱਗੇ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਚਲੋ 7 ਮਿੰਟ 'ਚ ਮੰਨਦੇ ਹਾਂ। ਜਿੱਥਾਂ ਅਸਾਂ ਕੋ ਲੱਗਦੇ ਨੇ 7 ਮਿੰਟ, ਉੱਥਾਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਕੋ ਲੱਗੇ 9 ਘੰਟੇ। ਆਏ ਹਾਂ, ਹੁਣ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਹੈ, ਹੁਣ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ। ਹੁਣ ਸ਼ਾਹ ਹੋਰਾਂ ਗੱਲ ਪੈ ਕਰੇ ਨੇ ਹਨ, ਅੱਡੇ 'ਤੇ ਵਜੋ ਨਾ ਅੱਡੇ 'ਤੇ, ਹੈਂ ਲੋਕਾਂ ਦਾ ਰਸ਼ ਹੋਵੇ, ਪੜਦੇ ਦਾਰਾਂ ਕੋ ਆਦੇ ਪਿੱਛਾ ਵੱਲ ਪਾਓ, ਬਸ ਆਸੀ ਤਾਂ ਤੂੰ ਅੱਗ ਚੜੇ ਸੋ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਮਾਹੌਲ ਬਣ ਗਿਆ। ਮੈਂ ਵਾਲਾ ਦਾ ਬਿਰਾ ਕੋ ਲੱਗੇ ਹਨ 6 ਘੰਟੇ, 71 ਜਨਾਜ਼ੇ ਚਾਹੀਦਾ ਰਹੀ ਹੈ ਚਵਾਈਂਦਾ ਰਹੀ ਹੈ, ਬੇਣ ਕੋ ਲੱਗੇ ਨਹੀਂ 9 ਘੰਟੇ। ਜਿੱਥਾਂ ਆਮ ਪੈਦਲ ਬੰਦੇ ਕੋ ਲੱਗਦੇ ਹਨ 3.5 ਤੋਂ 7 ਮਿੰਟਾਂ ਤਾਈਂ, ਉੱਥਾਂ ਬੇਣ ਕੋ ਲੱਗ ਗਏ 9 ਘੰਟੇ। ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਪੁੱਛ ਤਾਂ ਸਹੀ, 9 ਲੱਗੇ ਕਿਵੇਂ? ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਰਸ਼ ਆਈ, ਲੋਕਾਂ ਦੀ ਭੀੜ ਆਈ, ਤਮਾਸ਼ਾਈਆਂ ਦਾ ਹਜੂਮ ਆਈ, ਭੜਕੀਲੇ ਲਿਬਾਸ ਪਾਈ ਵਧਿਆ,
بے حیا بد کردار بنی امیہ دیاں عورتاں نچدیاں ودیاں جنہاں کو بازار وچ جا نہیں ملی او چھتاں تے چڑھ گئی ہیں جیڑیاں چھتاں تے چڑھ گئی ہیں انہاں دیاں جھولیاں بھریاں ہویاں جیڑا ہاتھوں خالی آئی اشارے دیندا اے جے کو ٹرن دا وال یاد آئے باغی دی وڈی بھیڑ واہ مدینے والا محمد تیری اولاد دی عزت پئی تھیندی اے واہ واہ جدی اک ساتھ نہ دے وے ہاتھ تو کم گندا آوے جدی اک ساتھ نہیں دے دی پئی اپنے ہاتھ کو گواہ بنا دہاڑے قیامت دے اسے ہاتھ گواہی دے منی زہرا سین تے دیاں دے اجڑن تے ماتم کرے دریا ممبر دی قسم اے ٹولیاں ٹولیاں بن کے آوے نیاں آدیاں اوہ تے بدر دے بدلے علی دیاں دیاں تو گھرن اے کوئی آدا ساڈی گلی چ گھن لاؤ کوئی آدا ساڈے بوئے تے گھن لاؤ دیاں بتول دیاں رل دیاں رہی ہیں اوہ تے بدر دے بدلے لا دے رہے چہلم اے تے مجلسی چہلم دی پیا سنے نا ممبر دی قسم اے اسے دکھے ماحول دے وچ پہلا قدم چایس علی دی دھی کو کیوں 9 گھنٹے لگے نا بس ایو ہکو وین تے دعا پیا دے نا پہلا قدم چایس سجاد رومن دی کیفیت بدل گئی ہے ٹرتی ہوئی رک گئی ہے آدھی سجاد میں کیوں دسا مرد ایویں رونے ایویں تو میں مدینے تو گھن کے کربلا تائیں بھرا کو روندا دے تھی رہیا میں نال بھیڑی بھر جائیاں کو روندا دے تھی رہیا میں تے کو کربلا روندا دے تھی رہیا میں تے کو دربار کوفہ چی روندا دے تھی رہیا پل انج روندا نہ منٹھا جی میں ہن روندا کھڑا ہے او میں 22 سالاں دا جوان بچڑا میں کو دسا مرد ایویں رونن جی میں تو کھڑا رونا ہے بڑ گیا ہے رو رو کے آدھے پھپھی اماں دستا سہی کی میں رو مستور آئی میں ٹر دیا جی میں تو ودی ٹر دیا بے حیا وادا مجمائے تیرے کھلے والے نا ہاتھ پاسے گردن بدھے ہوئے نا پترا دی بارش تھی نہیں پئی ہے کہ بی بی دا سارے زخمی ہے کہ بی بی دا موڈا زخمی ہے بچے زمین تے جھڑ گئے نا اوہ تے بدر تے بدلے پہلا لے نا آدھیے میں خطبہ شروع کرے نیا آدھیے اسماؤں کلامی آنا اسیرت اور شام دے پہ غیر تو میری گل سنو میں کہہ دیڑا میں اللہ راسینا میں مسافرا میرے بھرا مارے گئے میرے پتر مارے گئے میرا ہکو بیمار بچ گیا آدھیے میں کو دسو کلمہ کہندا پڑھ دے ہو یہودی او مجوسی او نصرانی او کیڑے نبی دا کلمہ پڑھ دے ہو آدھے نانو نشہد ان محمد رسول اللہ بی بی آدھیے شرم نہیں وے آندا کلمہ ہی محمد پڑھ دے وے تماشیوں دیا دھی آدھا دے والگین سٹے چھڑے نہ پیا والگین بسم اللہ سے بسم اللہ سے والگین گھر ران دے بچ 5 دن گزرے 8 دن گزرے دیوارا گزر دیا آئین محول بدلتا گیا بڑکیلے لباس لاند گئے خوشیاں مک دیا گئی ہیں ایک بیت لامتان شروع تھی گئے اجتماع ترٹ دے گئے مسیح تی جاونا لوگا چھوڑ دیتا ہے گھر رچ میں نے آنتا عورتا بیستا کرے نہیں آن مردہ کو ٹکور دے نہیں آنتا ہنج سٹے نہیں آن جی میں کتے کو روچی سٹی وے دی فضا بدل گئی ہے علی دی دھی دے خطبے نال فضا
ਹੁਣ ਤੱਕ ਉਸੈਨਾ ਕਿਉਂ ਬਦਲੀਏ ਤਾਸੀਰਾ ਹੀ ਬਿੰਦੇ ਅਲੀ ਦੇ ਖੁਤਬਾਂ ਦੀ ਕਿਉਂ ਇਸ ਵਾਸਤੇ ਜੋ ਭੇੜੀ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਗਰੇਬਾਨ ਛਾਤ ਪਾਤ ਹੈ ਮਾਵਾਂ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਗਲ ਮੈਂ ਛਾਤ ਪਾਤ ਹੈ ਬੀਵੀਆਂ ਸ਼ਵਰ ਦੇ ਗਰੇਬਾਨ ਛਾਤ ਪਾ ਕੇ ਆਦਿਆਂ ਬੇਗੈਰ ਤੋਂ ਬੇਸ਼ਰਮੋ ਬੇਹਯਾਓ ਲੱਖ ਲਾਨਤੀ ਨੇ ਸਾਕੁ ਝੂਠ ਬੁਲੇਂਦੇ ਰਹੇ ਹੋ ਸਾਕੁ ਆਦੇ ਰਹੇ ਵੇ ਬਾਗੀ ਮਰੇਂਦੇ ਰਹਿਆ ਹੈ ਉਹ ਆਦਿ ਖੜੀ ਮੈਂ ਤੁਹਾਰੇ ਨਬੀ ਦੀਆ ਕਲਮਾ ਕਹਿੰਦੇ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਮੇਰਾ ਨਾਨਾ ਮੁਹੰਮਦ ਹੈ ਮੇਰਾ ਬਾਬਾ ਅਲੀ ਹੈ ਮੇਰੀ ਮਾਂ ਬਤੂ